ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہوں تے سائنس اینڈ ٹیکنالوجی جے وفاقی وزیر فواد چوڌری چیو ہے تے ان سال کھا پاکستان میں بجلی تے بسوں ہلن شروع تھی وینديون ٹوئٹر تے جاری کیل بیان میں فواد چوڌری چیو تے ایک بے وعدے جی پورائی طرف وڈو قدم کھیو ہے پاکستان اسکائلی ویل کمپنی وچ میں پاکستان میں بجلی تے بسوں آن جی اسٹریٹجک الائنس اج تھیندی وفاقی وزیر چیو تے ان سال کھا پاکستان میں بجلی تے بسوں ہلن شروع تھی وینديون مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com